السلام عليكم، معكم خوكم رياض ومرحبا بكم اليوم في البريمي كوميكون الجيريان. سي بيزار سي لو بروميي. هذا الكوميكون عندك دي ستوند جيمنج، دي ستوند كوسبلاي، دي ستوند وعندك اي كونسير ان بو ابري ديك من بعد. مي المهم عندنا التكنولوجي كما قلت بدات جديده في الجزائر. حنا نعرفوها بلا رياليتي فيرتوال، كاين يقولوا لها لا رياليتي اوغمونتي، كل واحد كيفاش يقولها خاطينا نوع. المهم تحس روحك داخل الجو، تدخل داخل الجو دونك تلبس كاسك. هذوك نفهمكم. اوكي تبعوني. دوكا احنا رايحين نقصروا مع لو ريسبونسابل تاع لو ستوند تاع لا رياليتي فيرتوال هذه اللي اسمها اومني. سي بيزار واسمها اومني، ما على باليش، ما تقولوليش وعلاش، بالك امنيه. plateforme هذه اللي compatible avec HTC5 ou le Vive Pro qui va être commercialisé d'ici 2 semaines exactes. Est-ce que nous, en tant que consommateurs, un peu pareil? Vous avez les moyens, oui. D'accord. C'est vrai que d'un point de vue marketing, cette solution elle est plus destinée vers les boîtes de com, les prestataires en événementiel et les salles de jeux de réalité virtuelle. D'accord. Mais une personne physique, une personne lambda qui veut acquérir une solution pareille, elle est libre de l'avoir. Il n'y a pas de problème. Comment elle marche? Alors, il suffit d'avoir la station Omni Virtuix, qui est en parenthèse une station américaine. Il faut acquérir le casque HTC Vive ou le Vive Pro, qui sont vendus séparément. Les capteurs, comment ça marche? Alors, les capteurs, vous en avez quelques-uns. D'abord, le HTC. Vous avez 2 antennes infrarouges qui sont placées de part et d'autre. Il faut qu'elles soient à moins de 5 mètres d'intervalle. Elles détectent les 2 joysticks. Vous avez aussi les capteurs tel Omni. Alors, les capteurs tel Omni, ils sont situés d'abord sur la ceinture. Elles permettent de détecter le sens du mouvement. Et vous avez les capteurs qui sont au niveau des chaussures, qui permettent de commander le mouvement. Donc c'est moi qui ai une sensation de Oui. C'est ça le truc. Mais quand on y joue de façon prolongée, c'est-à-dire 10 minutes ou plus, on en ressort avec des effets. Seulement quand on n'est pas habitué, on peut avoir une sensation de tournis. Un petit vertige, notamment au feu de l'action. Donc on a en quelque sorte une reproduction assez fidèle des sensations qu'on a dans des conditions réelles. C'est un sport. Exactement, c'est ce que je me disais ce matin. Au lieu de faire le sabbat des côtés, on est les chemins les zombies. Exactement. فهمتي كاين واحد ستوند هايل بزاف بزاف، هاي تشوفوا شي بيه. لا غالب انا اخشين عليا خلاص كلها قاع انا ملي ميغاميش خلاص الله او راحوا لي ميغامبي واش عليك شعر اصفر هذاك البحم كاع انا اللي يحوس على عباد يديروا معايا برد فعل. هارو عدل هيا وين راه؟ هيا اروح هاي بيزارمون في الجزائر الناس يجوا الكوميكون باش يديروا دي براد فعل. سي لا سيل اكسبليكاسيون اللي قدرت نفهمها، ما كان ني كوسبلاي ني والو، هي ميتة. شوف هي ميتة ما كاين والو البيت. يا اخي كوميكون يا اخي راح يدينا عند بنادم، دوك حنايا نعرفوا واش كاين واش ما كاين. هاي اروح اسكت صافا. عجبك شويه كوميكون؟ الحمد لله صافا تعرفي انتيك صح. واش معناتها كوميكون؟ ما اكذبش عليك الله ما احبش. تعرفي دوزيام كيستيون، تعرف ايرون مان؟ يا سلام
تري بيان ايرون مان شريكي عندي اون كيستيون، تربح شريكي انت حيلك، بس هاد لا كيستيون مازال ما لقاوهاش في هوليوود. لا كيستيون تقول ايرون مان شحال فيه من بولون؟ تيليبورتاسيون ستوديو. يعطيكم الصحة، جيسبر خاوتي جوزتو وقت شباب معنا، باسكو انا الوقت اللي جوزتو مانيفيك. على كل حال كيما العادة بلا ما نوصيكم، اذا عجبتكم الفيديو دي جام دي بتي بوز بلو، وتاني اذا حبيتو تبارطاجيو لنا لا فيديو ماذا بكم هكذايا، باسكو عندنا دوطر بروجي راهم جايين دي كور ميتراج. نسكت خير، ما نحكيش بزاف باسكو كاينين. وما تنساش كاش ما يكون راك تعرف علي.